اگر ہماری یہ ویڈیو آپ کو اچھی لگے تو کمنٹ میں اپنی رائے کا اظہار ضرور کیجیے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کردا تساں ٹھیک ہوسو۔ میں محبوب، تساں میرا چینل ݙیہدے پئے محبوب سینما۔ ویڈیو سٹارٹ کرݨے ہیں اب۔ سنگت، دوپہر تھی ڳئی، ناشتے دا پروگرام بݨائی ٻیٹھے ہیں، آئے ٻیٹھے ہیں، ناشتہ کرݨے ہیں۔ کھاݨے کوں ݙیکھ کے منہ چ پاݨی آ ڳئے، ناشتہ کرݨے پئے ہیں، ناشتہ کرݨے ہیں سنگت تہاݙے نال۔ اساں دکان تے آئے کھڑے ہیں، شوز گھندے ہیں، آئے کھڑے ہیں۔ تے شوز پسند کریسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ ٻیٹھے ہوئے اساں آئے ہیں تے شوز پسند کیتے سے، تے دوستاں کوں ݙکھیسوں وی سہی، تے بھائی نال وی ملاقات کریسوں، شوز پسند کیتے سے۔ سنگت کمنٹ دے وچ ݙسیسو، اے جتی برانڈ کیویں ہے، سب کیویں لڳسی، اے وی نظر آسی۔ تے اے تہاکوں دکان وی نظر آندی پئی، فیصل آباد دے تھرو اتھاں سامان ہوندے پیا۔ تے برانڈ، چنڳے چنڳے برانڈ اتھوں مل ویندن کوٹ ادو شہر دے وچ ساݙے۔ اے سٹی نہیں، ہݨ ضلع بݨ ڳئے، ماشاءاللہ اتھاں کافی ترقی تھی ڳئی ہے۔ تے اے تہاکوں دکان دی ڈیکوریشن وغیرہ کی پتہ لڳدا پیا ہوسی۔ ٻیٹھن ساݙے راشد بھائی ہن، کیا حال ہے راشد بھائی، ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ الحمدللہ۔ اے سارے دوست تہاکوں ݙیہدے پئے ہوسن۔ تے انہیں دی مشہور دکان ہے۔ تے ایݙوں گزر تھئے ساݙا، تے انہیں ساکوں ہکل وی ماری ہے، ساݙے اپݨے دوست ہن، تعلقدار ہن۔ تے اے فیصل آباد توں ٻہوں قیمتی قیمتی یعنی کہ جوتا وغیرہ انہاں دی یعنی کہ برانڈ ہوندن جیڑھے اتھوں ایکسپورٹ کریندن اور اتھاں آن کے سیل تھیندی ہے۔ انہیں دکان ہے، ماشاءاللہ کوٹ ادو سٹی نہیں، ساݙا ضلع بݨ ڳئے تے کافی ترقی کر ڳئے۔ تے اے بھائی ساݙے ہن تے انہیں دی ٻہوں مشہور دکان ہے، اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے اساں شوز وغیرہ گھدے، او وی تہاکوں ناظرین کوں ݙکھایا ہاسے۔ تے انہیں دے ٻچے وی کھڑن تھئے، اے ساکوں انکل سݙن تے انہیں بائے بائے ٹائی ٹائی کیتی ہے۔ اساں انہاں کوں ݙیکھ کے دکان تے آئے ہیں۔ ٻچے جیڑھے نا، تے بھائی دے ساݙے ٻچے ہن، انہیں ساکوں انکل سݙن ساکوں، اساں آئے ہیں، انہیں کافی محبتاں ہن ساݙیاں۔ تے اے ٻیٹھے جیڑھے تاں کیوٹ کیوٹ ٻال ہن ساݙے، ساݙے اپݨے بھتریجے ہن، اللہ حیاتی رکھن۔ تے اساں آن کے اتھاں برانڈ وغیرہ جیڑھا کافی اساں جوتا وغیرہ گھندے ہیں، اتھاؤں گھندے ہیں، ٻہوں مشہور دکان ہے۔ تے ساݙے دوستاں کوں اپیل ہے، اگر کہیں ایں دکان دا وزٹ کرݨا ہو، لازمی آئے کرو۔ او بڑے خوش اخلاق، محبت دار بندے ہن۔ تے انہیں دی دکان دی جیڑھی ہے نا خاصیت ہے، اتھوں جیڑھا بندہ ہک واری آندے نا، او کجھ نہ کوئی چیز گھن کے ہی ویندے، خالی کوئی نہیں ویندا۔ السلام علیکم محبوب بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے جی، خیر خیریت ہے؟ الحمدللہ، اللہ کا شکر ہے۔ یار، اساں تہاݙا ولاگ ݙیہدے رہندے ہیں، ٻہوں اچھا ولاگ ہے، ٻہوں اچھا کنٹینٹ ہے۔ ماشاءاللہ صحیح۔ تے اساں تہاݙے ویور ہیں۔ ماشاءاللہ۔ تہاݙا ٻہوں اچھا کنٹینٹ ہوندے۔ اڳوں مزید محنت کرو، اللہ تہاکوں کامیابی ݙے۔ ساکوں سب چند دوست مل ڳئے اتھاں۔ تے اساں اتھاں پاݨی پیوݨ واسطے پئے آئے ہیں، ہک دوست ساݙا ویور مل ڳئے، انہاں ساکوں روکیا، ساکوں پاݨی پلاندے پئے ہن، او وی تہاکوں ݙکھیسوں۔ تے کوئی چند دوست ٻیٹھے ہن، انہاں محبتاں ہن، انہاں ساکوں محبتاں ونڈین۔ کمال محبتاں ساݙے ویور وغیرہ جتھاں نا کوئی ولاگ وغیرہ ݙیہدے، ساکوں پسند کرن، کمال محبتاں جیڑھے جیڑھے ساکوں دوست ݙیہدن، ساݙے طرفوں سارے دوستاں کوں سلام۔ اے کاکا سائیں ساکوں جوس پلائے، ساݙے ویور ہن، ساکوں پسند کرن، کمال محبتاں بھائی جان، کمال محبتاں۔ روڈ دے اتوں ونڄݨ کوئی نہیں سݙتا، پاݨی وی پلیندا ہا، اگر نہ پیوں ہا تے پاݨی اتے وٹیندا ہا۔ تے اے بدام وغیرہ جیڑھے ہن، اے وی ساکوں انہیں گفٹ کیتن، اے وی نظر آندا پیا ہوسی، دوست ہن ساݙے، انہیں کمال محبتاں جو انہیں ساکوں بدام وی گفٹ وغیرہ دے وچ ݙتن، اور اے تہاکوں نظر آندا پیا ہوسی، اے بݨیا ہویا اخروٹ ہے، اے وی گفٹ دے وچ ݙتن۔ انہیں کمال محبتاں۔ سنگت تہاکوں ݙکھیندے پئے ہیں، اے ڈبہ ہے، اے ڈبہ ہے بلیو ٹوتھ ہے۔ اے بلیو ٹوتھ جیڑھا ہے نا، کیڑھی چیز دے کمے آندی ہے، اے تہاکوں سارے ناظرین کوں نظر آندا پیا ہوسی۔ اے بلیو ٹوتھ وغیرہ جیڑھی ہے نا، اے مائک وغیرہ دے ذریعے لا کے اساں کہیں نہ کہیں نال ڳالھ مہاڑ کرݨی ہووے، اوں کمے آندی ہے۔ ایندے نال جیڑھا نا ہینڈ فری وی لڳا ہوئے، اے وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اے چارجر ہے اوندا، اے چپ ہوندی ہے، موبائل دے وچ لڳدی ہے، اے وی تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے بلیو ٹوتھ ہے۔ اے ڈبہ ہے، اے چھوٹا سٹینڈ ہوندے، جیڑھا ٹیبل وغیرہ تے رکھیا ویندے، اوندے کمے آندی ہے۔ اور اے وݙی تہاکوں سٹک نظر آندی پئی ہوسی، ایندی بڑی خاصیت ہے، اے جیڑھی ہے نا کھلدی ہے، اے ایندے ترائے پینل لڳے ہوئے ہن، اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ٻہوں وݙی وی تھی ویندی ہے اور چھوٹی وی تھی ویندی ہے۔ ایندے پینل وغیرہ تہاکوں نظر آندا پیا ہوسن۔ اور ایندا ہک ذریعہ اے وی ہے، ایکوں تساں ترائے سٹینک نال ایکوں تساں بند وی کر سڳدے ہو تے اے چھوٹی وی تھی ویندی ہے۔ اے ݙو سٹکاں تھی ڳیاں، اے لازمی چیزاں ساݙے کمے آندیاں ہن۔ اور انہیں دا چارجر وغیرہ اے وی تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے چپل والے دا، اوندی دکان دا اے لوگو وغیرہ وی لکھیا ہوئے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے اے ہک ٻی وی ساکوں اوں جتی گفٹ کیتی ہئی۔ اے وی چپل ہے، اے تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے بڑی وی آئی پی جتیاں ہن، انہیں ساکوں گفٹ کیتیاں ہن، دوست ہن ساݙے، انہیں ساکوں انوائٹ کیتا ہا، اساں ڳئے ہاسے۔ اور اے وی ساکوں گفٹ کیتے نے۔ اگر ہماری یہ ویڈیو آپ کو اچھی لگے تو کمنٹ میں اپنی رائے کا اظہار ضرور کیجیے گا۔ نیکسٹ ویڈیو میں پھر ملیں گے۔